اشتر کتابجاہ ءِ چیردستی ءَ پیشکان ءَ بچک ءُ جنکیں نودربرانی میان ءَ چکاسی مراگش گوستگیں روچ ءَ یکشمبے سہب ءَ بوائز ہائی اسکول پیشکان ءِ ہال ءَ اشتر کتابجاہ ءِ چیردستی ءَ بچک ءُ جنکیں نودربرانی میان ءَ یک چکاسی مراگشے برجم دارگ بیتگ ءَ۔ اے برنامہ ءِ تہا گشتانک، وزبت، سپت، کسمانک، شعر ءُ شاعری ءُ سوت گوشی ءِ بہر ہوار بیتگ انت۔ اے مراگش ءَ بہر زیروکیں درستیں نودربراں باز شریں وڑے ءَ وتی ازم ءِ درانگازی کتگ۔ بچک بہ باں کہ جنک، درستاں گوں وتی ازمکاری ءُ گشتانک ءُ وزبت ءُ سوتاں دیوان ءَ نندوکیں مردمانی بالاد وشنود کتگ۔ نودربراں وتی گشتانکانی تہا استاد ءِ مزنی، آئی ءِ عزت ءُ شرپ، وانگ ءُ زانگ ءِ ارزشت ءُ نشہ ءِ سلکاری ءُ ہرابیانی ءُ تاوان ءِ بابت ءَ سرپدی داتگ۔ آہاں گوشتگ، وانگ ءُ زانگ ہما رژنائی انت کہ ترا ہر کجا کار دنت۔ وانگ ءُ زانگ یک انچیں ہزانگے کہ ہچبر ہلاس نہ بیت۔ ہمینچو ہرچ بہ کنئے، انگت ءَ گیشتر بی۔ نشہ ءِ سرا گشتانک دیان ءَ آیاں گوشتگ کہ نشہ انچیں سلیں چیزے کہ مردم ءَ سیک ءَ بارت، آئی ءِ چاگرد ءَ کم شرپ کنت ءُ آئی ءِ زندگی ءَ تباہ ءُ برباد کنت۔ مردم ءَ پنڈوگر جوڑ کنت، پمشکا ما وتا چہ نشہ ءَ دیر بداریں ءُ چاگرد ءُ نشہ ءِ بہا کنوکیں کرد ءُ کاراں ایر بجنیں ءُ آہاں چہ وتا دیر بداریں۔ نودربراں گشتانک دیان ءَ گوشتگ کہ ہمینچو ما وتی مات ءُ پتانی عزت ءُ شرپ ءَ کنیں، ہمے وڑا وتی استادانی ہم شرپ ءُ عزت ءَ بکنیں۔ استاد ہما ہستی انت کہ آہاں مردم زمین ءَ چہ آزمان ءَ بارت ءُ سر کنت۔ کسمانکی بہر ءِ تہا جنکیں نودربراں شہداد ءُ مہناز ءِ مہری داستان گوں وتی ازمکاری ءَ شریں رنگے ءَ پیش داشتگ ات ءُ چہ دیوان ءَ داد گپتگ۔ وہدے کہ بچکیں نودربراں وانگ ءِ ارزشت ءُ نشہ ءِ آسر ءِ بنگپ ءَ وتی ازمکاری پیش داشتگ ات۔ مراگش ءِ پاگواجہ نیشنل پارٹی ءِ ضلعی سروک گپور ہوت بیتگ۔ ہاسیں مہمانانی تہا جمیل آدم، داؤد کلمتی، میڈم بلقیس، رضوانہ دلمراد، جاوید صدیق ءُ بہرام بلوچ ءَ تران کتگ۔ آہاں اشتر کتابجاہ ءِ کارمستر اسماعیل یعقوب ءِ جہد ساڑاتگ ءُ اے وڑیں مراگش ءِ اڈ دئیگ ءَ مرادبادی داتگ۔ آہاں گوشتگ کہ اے نودربر مئے باندات ءِ چراگ انت، اشانی اے رنگ ءَ وتی ازم ءِ درانگازی کنگ ءَ گوں ما باز وش بیتگیں۔ ہاس جنکیں نودربرانی تلو ءَ آہگ ءُ اے رنگ ءَ ازمکاری کنگ ءَ چہ ہمے پدر بیت کہ اے مئے نودربرانی تہا باز بودناکی است۔ دیوان ءِ گڈسرا مراگش ءِ پاگواجہ ءُ ہاسیں مہماناں نودربراں انعام ءُ داد بہر ءُ بانگ کتگ ات۔